بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وجميع من آمن بالله وبعد أوصيكم بتقوى الله وطاعته. وتعالى ما تهذا مجبور طاعت وعبادة خبك گلی مسلمانا مها رمضان مها قرآن يعني شهر القرآن مروف كاري بيجي ربي عزتي در حق في مهدا دبي شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. مها رمضان مها رمضان مها كيسا قرآن تدا نازل سر پیغمبر بويا صلى الله عليه وسلم. قرآن جي إنسان على هدايته بني إنسان دي ريا حق ريا هداية شان إنسان دي ويكجي فرقان قرآن حق وباطلي كفر وإسلامي جهة فرق كي مؤمني وكافري جهة فرق كي رب عزتي أمرك بقطعها فمن شهد منكم الشهر فليصمه. کسی جواب هاشت به بلا إلا روج بگره خدای روجای به نصیب من. عیدیتا دوی مهد لیلة القدر هیا. لیلة القدر جي أوجد السورة من إن شاء الله حلقة جديدة من تام سر ليلة القدر جوارا مجوب من. عيديتا رمضان مع صدقة مجبير لكن عين دوي مها رمضان ده صدقة الفطر واجب ويا لسر مسلمانة الصلاة دوي هجرة ده چوار رمضان روجي گرتناي فرض ويا صدقة فطر جي لسر مسلمانة تدا واجب ويا. حتى پیغمبر صلى الله عليه وسلم دبيجي صوم رمضان معلق بين السماء والأرض ولا يرفع إلا بزكاة الفطر. روجا رمضان مراد دقريجي لبلدنا بين أرض السمانة دا سكنية ناي ناشي حضور رب العالمين إلا بدانا زكاة فطره. يعني دبي مرور إلا رحمة كد باشاوي الفقير وفقراء بكي صدقة فطرية بلي حتى كو أو ببي سبب أو سبب قبول مها رمضان. أيضا مها رمضان شهر التزاور وشهر الوعظ وشهر الإرشاد. إنسان gerçekten دوی مهیده دکهنه هبدو شامیه دا تراویحه دا. إنسان دوی مهیده أو ختمه كي تخوينن هر روز جزء القرآن مقابلة تخوينن مها وعظية مها قرآن مها نصيحته يكشيجي مها جود وسخاوته. پیغمبر صلى الله عليه وسلم راضي خدا لبه إنسانت وكوي جمرت نبو أنجخ مها رمضان دا جمردياوي زيدد بو وقتكو جبرائيل عليه السلام دهات زيارتاوي هر شب دهات زيارتا پیغمبر دهات وی پیغمبر مقابله قرآن تخواندد جاناوی تخواند پیغمبر لد حساند و جانا پیغمبر تخواند جبرائيل لد حساند. المقابلة شي جوي سنة جبرائيل و پیغمبر هاتیه. يعني مروجي gerçekten کمرو الهفوني ومرو في هر کسی تشت قرآن بخويني سنة پیغمبر و جبرائيل تشتكي زيادة مقبولة. یک چیزی مها رمضان مها نصره تیدا گلک ظفر مزن هنا نصیب جو مسلمان. مثلا سالة دوی هجرت عین دوی مها مبارک تا حفظه دوی مها مبارک تا دیگر مسلمان جماره و هندک شی بود او مشرکا. Di Bedr Kubra de hatine qarşî qarşiye û Rebbê Izzetê nesret da misilmana di wê rojê de Xweda Teala ferqê xiste navbeyna heq û batilê, dalalet û hîdayetê. Misilman Xweda Teala yardim awa kir û muşrik jî qehr kirin. Xweda Teala derheqê Herba Bedrê de wiha bêje, Weleqed neserakumullahu bi Bedrin we entum ezille fettequllaha leallekum teşkurun. Hîç şüphesiz Rebbê Izzetê di Bedrê de yardima we kir. Hûn jî zelîl bûn, hindik bûn, hem îddeta we hem uddeta we hindik bûn. Ê wisa madem wisa ji Xwedê bitirsin belkî ê hûn bibine însan ne şakir. Yanî gava Xweda Teala ni'met li mirov kirin divê mirov şikrê bike. Mirov ne nankor be. Xeyş wî jî di meha Remedanê de fetha mubîn çêbûye. Di sala heştê hicretê de pêxember û sehabî ketine Mekkeha Mukerrem, Xwedê zefer da wan. Çiqas senemê ku di Kabê de hebûn hemî şikandin. Ve qul ca'el heq ve zeheqel batil. Bêje bê heq hat, batil jî çû. Batil kengî wê ji xwe ye herê û heta di wê fethê de ew Bîlalê Hebeşî wî hildane ser banê Kabê û destê xwe xiste guhê xwe û azan da, Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber. Piştî wî êdî piştî fetha mubîn însan fewce fewc hate kete dînê Îslamê de. Sûretî Îzâ câ'a nesrullâhi vel feth hingî nazil bû. Rebbê Izzetê Remedan li ser me farz kiriye. Ev mehê û xusûsî ev meha Remedanê jî xistiye meha Quranê. Hemî ji bo xatirê hurmeta Quranê ye. Yanî Rebbê Izzetê ji bo xatirê misilman bizanbin bê çiqas dayera vê Quranê heye. Her sal em nuzûla Quranê em têne bîra xwe. Înşeallah em ê Quranê bixwînin, em ê bidine xwendin û heta ji me bê jî em ê bi exlaqê Quranê xwedan exlaq bibin. Bere artiq li ser me sibgatullah bê dîtin. Ve men ehsenu minallahi sibga. Bere boyaxa li ser me bê boyaxa Quranê. Em bibine tabi'ê Pêxember û eshabê Pêxember selefê salih. Xweda Teala me teva mecbûrî taat û îbadetê xwe bike, berê me bide riya heq, me ji riya Pêxember nezîvrêne, hiza me bike ji va bid'a, hiza me bike ji va xurafa, ji va fitne. Wa axiru da'wana enelhamdulillahî rabbil alemîn.